of keywords on each IELTS topic, collocations are words which naturally go together. Problems here? Yeah, any kind of problems I can help you with. قبل اینکه بریم سراغ اسلاید بعدی هر سوالی دارین ask me. قبل اینکه من سمپلمو با شما شیر بکنم میخوام یه چیز دیگه هم بهتون بگم. بچه ها فکر میکنین نقش لینکینگ فریزز توی نوشتن اسی های پرابلم سولوشن چقدره؟ فکر میکنین سهمشون زیاده، کمه؟ فکر میکنین چه مدلی باشه؟ این چون بعد آیدیاهای مختلف رو لینک بکنید و به خاطر همین I'm waiting for your answer. Help us write more complex sentences. دقیقاً. و اینکه نجم complex sentences و اون بالانسر هم خیلی بهتون کمک میکنه که رعایت بکنین. چون مثلا شما فکر میکنین که اون کازه خیلی بزرگه و شاید you can't find a suitable solution. ولی others don't think so. پس اونو دقیقاً میتونین با این linking phrase بچسبونید به این نظر خودتون و بالانسش رو رعایت بکنید. They are significantly important. دقیقاً شبیه. They are so important. دقیقاً به خاطر اون همینطور که نجمه گفت complex sentence, complicated sentences که میسازیم و بالانسی که باید توی رایتینگمون داشته باشیم. بچه اون بالانس دوباره برمیگره به coherence, cohesionی که داریم ها که we don't go to extremes و اون flow کلن توی رایتینگمون دیده میشه. مثلا اینجا چی داره؟ گفته It's very common to use these linking phrases to give your opinion in task 2. مثلا مثل although, مثل nonetheless. و بچه ها یه چیز دیگه ای که فرناز جوی، فرناز های، missed you so much. به هم بگید که آها یه چیز دیگه این که وقتی میخواین linking phrases استفاده کنی خیلی مهمه به نظرتون چیه؟ خب میدونید که گرامرشو باید مثلا رعایت بکنید، بعد بدونید که کجای جمله میاد. پس یه چیز دیگه توش خیلی مهمه. دقیقاً فرناز، punctuation. Punctuation is so important. Thank you. Lots of students don't know it. یا یه وقت they know it ولی به خاطر استرس و به خاطر time okay they نیستن. مثلا although it is true that teachers work long hours, I believe that teaching is a very worthwhile and important job. Okay? پس یادمون هست که اگه although رو استفاده میکنیم توی جملمون آخر first sentence we have got comma. Okay? بعد بچه ها نگاه کنین میگه teachers work long hours. خب people believe so. ولی حالا من میام بالانسش میکنم. خیلی کار سختیه ولی چون worthwhile. Okay, it's an important job. کلیره چی میخوام بگم؟ یا explain more. It's okay. Thank you. Clear. Perfectly clear. Okay. و دومی هم many people say that living alone can be difficult and lonely. Nonetheless, comma. بچه ببینید بعد از although نداشتیمش ولی بعد از nonetheless داریم. I think that there are more advantages of having your own place, such as being able to do whatever you like. پس حواسمون باشه که بعد از although, بعد از the first clause we have got comma, ولی nonetheless starts the second one, the second sentence, and immediately after that we should have comma. دیگه چه linking phrase هایی رو بلدین به هم بگین؟ مثلا من in spite of something رو بلدم، in spite of the fact that رو بلدم، despite رو بلدم، شما ها چی رو بلدیم؟ While, however, very good. What else? Sherwin is typing. Despite the fact that, آره. In spite of the fact that و despite the fact that. Not only but also. آره فرناز وقتی میخواییم not only but also رو بنویسیم یه نکته گرامری رو هم باید حواسمون باشه. اون چیه؟
Even though, moreover, tarifan. Perfect. Should I be writing English? Perfect. Constantly. به عنوان adverb دیگه linking phrase نیست. Not only. آره دقیقا. Inversion. بچه ها inversion ها خیلی مهمه. اگه inversion ها رو مثلا اشکال داریم و نمیدونید حتما به هم بگید که براتون توضیح بدم. Okay. In contrast. Yes. Yes. Sure. But we should use this linking phrases. حالا کجا خیلی linking phrases رو استفاده میکنیم؟ اینجا. بچه توی این اسلاید قبلیه که مشکلی نبود نه؟ No. Okay. So, this one. It's very common to use these... it's here. Linking phrases are often used in conclusions. آره دلارم. Immersion ها خودش یه داستان داره. از اون هست که باید جای subject و با verb و عوض بکنیم و اینا. حتما براتون توضیح میدم. حالا اینجا هم مثلا نرسیم توضیح بدیم. توی پیج براتون میذارم حتما. بقیه بچه ها فکر کنم به غیر از نجمه پیج اینستامون رو دارن. نجمه پیج اینستامون رو میتونی فالو بکنی؟ Today.Elearning Today.Elearning اگه اینجا هم نرسیدیم دلارم اونجا یه پست درست حسابی براتون میذارم مثلا در موردش اگه نرسیدیم اینجا. Linking phrases are often used in conclusions to show that you have considered the question carefully and that you understand different points of view. بچه چه اهمیتی داره که توی conclusion نشون بدم که we understand or I understand different points of view. به نظرتون اهمیتش کجاست؟ چرا من توی کانکلوژن باید این کار رو انجام بدم وقتی میخوام فاینال کانکلوژن رو بنویسم؟ یه کوچولو در موردش هم حرف زدیم که چی رو باید توی رایتینگمون حواسمون بهش باشه. You understand the question and you cover all answers. دید کلیمون رو مشخص کنیم. آره دید کلیمون رو که باید توی introduction هم دقیقا مشخص بکنیم. اوکی؟ که باید present بکنیم که الان اون position ما چیه. ولی بچه ها دوباره یادتون نره که به خاطر بلنسه. بلنسه که what everybody thinks, what I think. اوکی؟ به خاطر همین ما از این استفاده میکنیم. مثلا نگاه کنید نوشته to sum up, although it is true that exams can be stressful for children. خب این مگه چیزی نیست که everybody thinks. مگه این common idea among people نیست. ولی I think that they are the best and the fairest way to accurately assess students' progress. این میشه balance. What people think, what I think. Okay. برای اینکه یه وقتایی people go to extremes یعنی دیگه شروع میکنم به I think, I guess, I assume و برعکسش هم میتونه اتفاق بیفته ها. بعضی از مثلا لرنرها همش people say نمیدونم people think نمیدونم students think پس what about you. Okay. برای اون balance between what people think, what you think we should use these linking phrases. Am I clear? Yes. Okay. Thank you. Okay. Thank you. Now let's go back. این هم که بهتون گفتم که گفتم این اون پرسونال ستایلیه که من دارم. ولی این اصلاً ورس آف بایبل نیست. چیزی نیست که حتما یعنی شما وقتی وبسایت های مختلف رو برای IELTS چک میکنین توی این قسمت توی پرابلم سولوشن به شما دو تا استایل میده. فرناز تو با همون نبودی هانی بخیر در مورد این استایل ها حرف زدیم. ببین بعضی از بچه ها گفتن که میان همه کاز ها رو توی یه دونه پاراگراف میگن همه سولوشن ها رو توی یه پاراگراف. خب من شخصا اول یه کاز رو میگم بعد اکسپلین میکنم بعد بهش سولوشن میدم بعد میرم پاراگراف بعدی. هر دوتاش هم درسته. ما در مورد خطاهایی که امکان داره تو هر کدوم هم اتفاق بیفته حرف زدیم. تو چه مدلی می نویسی فرناز؟ تو استایلت
Okay, all causes in one paragraph, all solutions in another. Yeah, in 20. I'm on the same page with you. Thank you, Dan. آره به نظر من آخه این یه ذره ترپاش کمتره، ولی مثلا شروین و نجمه و اینا گفتن که اون مدلی می نویسن و من بهشون گفتم که حواستون باشه که تاسک ریسپانستون دچار مشکل نشه، بخاطر اینکه sometimes you write lots of causes ولی you forget to write about the solutions related. چون خیلی مهمه بچه ها، خیلی مهمه که اون سولوشنی که میدیم واقعا it's related to the cause you are talking about. اینم اینطوریه که هر پرابلمی رو اول اکسپلینش بکنین، بعد براش اگزمپل بدین. حالا این میتونه پرسونال اگزمپل هم باشه بچه ها. وبینار بچه ها فکر میکنین که میتونه؟ آره شور برای اینکه اصلا بعد از هر تاپیکی که نگاه کنین اصلا نوشته any relevance okay from your own knowledge and experience، دقیقا میتونه. و سولوشن یادتون هم باشه که اون سولوشن ریلیتد باشه تو اون کازه. بعد بچه ها توی وبینار قبلی یادتونه گفتیم اولش برای مایند مپینگ یه تایم درست حسابی بذاریم و همه چیز رو روی برگه بیاریم، یادتون میاد؟ آره این اونجاییه که مثلا بنویسیم این کازه این سولوشنشه، این کازه این سولوشنشه، که میکس نکنید با هم دیگه. چون میدونین چی میشه؟ اون آیتم کوهیرنس و کوهیژنتون میره زیر سوال. حواستون به این قضیه باشه. خب پس بیایم سراغ تاپیکمون. خسته شدیم بچه ها؟ اینقدر که I talked. So اینجا نه اوکی happy to hear. اگر وقت خسته شدین بگین که یه کوچولو مثلا بریکی چیزی برین بیاین، هر کاری که you think that it's good. خب اینجا نگاه کنین. Thank you دلارام. Thanks. So اینجا نگاه کنین، اینجا یه دونه تاپیک که در موردش حرف زدیم و فرناز هنوز نیومده بود اینجاست. Here is a typical question. Okay. خب الان برای این تیپیکال کوئسچن دو سه دقیقه بهش فکر کنین و بعد توی چت پارت ریزن های این قضیه رو بر من بزنید که why in many countries. حتی خیلی مهمه که خوب بخونینش. These days in many countries is not about all countries. Fewer and fewer people want to become teachers. یعنی چی؟ یعنی there is a change. یعنی in the past it used to be better. Okay? Particularly in secondary schools. What are the reasons? In your idea, what are the reasons? You can respect calling to chat part from the bank. Low salary, it is, yeah. Handling children can be really difficult. Only these two, low salary, because they are not paid well. Paid at other jobs, low income, challenges with teenagers, حالا in your idea. خب مثلا برای low salary چه سلوشنی وجود داره؟ به نظر شما سلوشنش چیه؟ hard to teach to everyone. آره چرا مثلا you mean some people are not that clever actually in that case. Government. آره دقیقا exactly. پس دقیقا داری سلوشنی که میدی related to the cause و داری میگی که which group of people can be responsible or can be in charge of it. این هم خیلی مهمه بچه ها، خیلی مهمه که وقتی داری در مورد cause و در مورد سلوشن یه اتفاق حرف میزنی فقط یک گروه از آدم ها رو این چارج نبینیم.
فقط یه گروه از آدم ها responsible for that solution نبینید. بیاین توی رایتینگتون بالانستون رو اینطوری هم حفظ بکنید که اوکی مثلا there are three causes پس من بیام specify three groups of people بکنم نه only one. نمیدونم حالا تالا به این نکته ها فکر کردین یا نه. Increase their salary or it should be their second or it should be their second job. آره دقیقا. و not ever and they don't try at all. آره اوکی اوکی great. So خب بعد سلوشن هایی که به ذهنتون میاد چیا میتونه باشه؟ مثلا گفتین که government میتونه باشه. بعد برای children گفتین که it's difficult to handle children and to deal with them. اوکی خب حالا به هم بگید که سلوشنی که اینجا با ذهنتون کلیک میخوره چیه؟ Everybody's time. Provide them with workshops on this matter. آها تو میگی یعنی خود children رو train بکنیم؟ یعنی خودشون should be in charge of it یا مثلا their parents؟ تو کدوم solution رو applicable تر میبینی نجمن؟ من honestly فکر میکنم parentsشون رو، ولی تو هم به هم بگو. Teachers and students. Aha, okay. Try to make friends with them and show them and be successful in future. خب پس یعنی خودشون رو، okay. Children, teachers, students. Psychological courses. خب پس teachers. Aha, okay. Okay. Solution رو برمیگردونی به اینا. Okay. Sama, established educational system. Okay, great. Very good. And teachers and parents. خیلی خوب. بیا یه کاری بکنیم. خیلی نظراتمون به هم شبیه به نظرم. پس بیاین شروع بکنیم اول introduction رو بنویسیم. آماده این برای introduction نوشتم؟ Support the teachers. Okay, very good. Yeah. Okay. یه چیزی رو به هم بگیم. توی اینترداکشنی که الان میخواییم بنویسیم، میخواییم چند تا جمله بنویسیم و هر جمله aimش چیه؟ چند تا جمله؟ اول چی مینویسیم؟ اول you paraphrase the topic here. The statement. Then آره paraphrase میکنیم. Then چی کار میکنیم؟ Then. با تی اچ شروع می شود. تی سس. تی سس استیتمنت می نویسیم. آره. تی سس استیتمنت می نویسیم. دقیقا. و بعد چی کار می کنیم؟ آیا پوزیشن خودمون رو مشخص می کنیم یا نه؟ میگیم که قرار توی این رایتینگ چه اتفاقی بیفته یا نه دیگه خود ریدره میخونه میفهم. Very good. خب پس بیاین فکر کنم سه دقیقه بس باشه، سه چهار دقیقه فکر کنم بس باشه بهش فکر کنیم بنویسینش یا بنویسینش یا اول از اول همینجا تایپش بکنید و بعد با هم بخونیمش. Do you agree؟ چیزم که اینجا هست بچه ها نگاه کنین تاپیک اینجا هست اینا هاشش yes so I'm waiting for you. آره نجمه علی حرف میزنم تو بنویس علی حرف میزنم میدین چرا میگم برای اینکه من علی حرف بزنم حواسم اونم پرت میشه بنویسم بعد علی میگم
Very good. Thank you, finance, the first one. The number of teachers, huh? خب فرناز جانم اون تیسس استیتمنت کو اینکه الان قراره که اگزامینره متوجه بشه که تو کل این رایتینگ قراره چه اتفاقی بیافته. یه تا مثلا الهی میترسم حرف بزنم حواس اینا پرت شه. الان میگم فرناز جانم. الان حرف Sharing people are not eager. Eager adjective. Sharing cause countable. Some causes. دی تینیجرز دقیقا. فرناز جمله آخری شروین رو یه نگاه بهش بنداز. اینو تو فکر کنم یادت رفت که اونجا اینکلود بکنی اون تیسس استیتمنته، این که قرار تو کل این اسهی چه اتفاقی بیافته. پس شروین ایگر رو درستش کن، aren't eager و causes باشه. Feeling very good. Article, I will be discussing the causes and the آره نجمه ببین اون جمله آخری تو thesis statement یعنی به ریدر میگه که in this essay what's gonna happen. بهش میگیم thesis statement. Thank you. آره it's okay.
آخه اصلا تو خیلی کلاس های آیلز خب نمیگن thesis statement or something ولی توی کلاس های مقاله نویسی because I majored in English literature توی اونا به این sentence میگن thesis statement به خاطر این البته نجمه توی چیز mindset for IELTS نه بچه کتاب قبلی تو مؤسسه چی بود قبل mindset for IELTS complete IELTS آها مرسی تو آره دقیقا نجمه توی complete IELTS هم thesis statement میگه ولی it's not important if you know the name or not okay as long as you include خب محشید I'm waiting for محشید and also thank you Delaram I'm waiting for you بچه منم اینطوری نوشتم ببینید A generation ago, teaching in a higher school was considered an extremely well-respected and popular job. And in some countries, this is still true. چرا؟ چون اون بالا توی تاپیکش نوشته بود in many. خب؟ پس من نیومدم جنرالایز کنم. من میخوام به اون اگزامینره نشون بدم که من تا چه درجه حواسم به لغت‌هایی که توی اون تاپیکم هست به خاطر همینم اینطوری نوشتم And in some countries this is still true However, in many parts of the world there has been a sharp drop پس اومدم هم present perfect استفاده کردم هم بهش نشون دادم که بلدم collocation sharp drop رو In the number of young people who want to become higher school teachers حالا اون thesis statement چیه؟ This essay will look at the reasons for this and propose some solutions. Do you agree with me? یا اینکه فکر میکنید که نه. It's not that good. خب سامان چی Okay, very good. بریم سراغ پاراگراف اول بادی. من میگم بیاین توی پاراگراف اول بادی چیزو بنویسین. Low income‌شون رو بنویسین. شما موافقین؟ چون همتون تو اولین چیزی که گفتین income رو مثال زدین. موافقین؟ Yes, okay. پس چی میخواییم بنویسین؟ اولش چی رو مینویسین؟ اول cause رو بنویسین بعد explain کنین بعد solution بدین okay? solutionتون رو بذارین واسه مرحله آخر اول cause رو بنویسین بعد بچه ها explain کنین یعنی چی؟ یعنی بیاین مثالم بزنین اون مثاله خیلی support میکنه topic sentenceتون رو بعد آخرش هم solution بدین بعد بچه ها یه چیز مثلا باحالی که داشتم میدیدم این که نمره آور میگیم آره برمون حتی بیان بگید اون سلوشنه چه شکلی میتونه ایمپلیمنت بشه چجوری میتونه اجرایی بشه کی میتونه این چارج باشه براش ریسپانسیبل باشه اون رو هم منشن بکنیم اوکی اون اوکی اوه نشمه ساری ایزه فقط اول میشین can be resolved perfect Dylan. Very good no it's okay so start the first paragraph of the body and then type it here low income explanation example solution how it can be implemented